ٿو گهران مان وڃان ڪربلا. هي واسطو آ توکي پنهنجي محبوب جو. کڻي هٿ ٿو چوان مان وڃان ڪربلا. پهرين خواهش ٿو پڙهان هر عزادار. هيء خواهش رکي ٿو ڪهڙي ڪهڙي. ڏسان جاگير اڪبر جي بابي جي مان سيڻ زهرا جي ٻچڙي جي تربت چمان. ان سڪ ۾ مان مالڪ ٿو روئيندو وتان. ان سڪ ۾ مان مالڪ. ٿو روئيندو وتان وڃي پرسو ڏيان مان وڃان ڪربلا. حسين وٺي وئي آ ڪربلا. هيء خواهش به رکي ٿو ڪهڙي. لال ام البنين جو آهي جتي ٻه رڪعتون نماز پڙهان مان اتي. ڪٿي؟ جتي سرڪار غازيء جي سرداري آ. هيء وڃي شاهي گهمان مان وڃان ڪربلا. هر عزادار هيء خواهش به رکي ٿو ڪهڙي موت برحق آهي، هڪ ڏينهن اچڻو آهي، هي جهان فاني آ، هڪ ڏينهن هلڻو به آهي، اچي موت اگر هجي ڪربل شهر، وڃي ڪربل مران مان وڃان، اچي موت اگر. هجي ڪربل شهر، وڃي ڪربل مران مان وڃان ڪربلا. هر ڪوئي چاهي ٿو مان اهي جايون ڏسي اچان، ڪٿي قاسم لٿو. ڏسي اچان اهي جايون ڪٿون عباس مشڪ ۾ پاڻي ڀريو هلندو هلندو ڪٿي هڪ بازو آ ڪٿي ٻيو بازو جتي دفن آ. اي حسين اشارو ئي ڪري ٿو سگهان جيڪي ٿي آيا آهن جيڪي اکين سان ڏسي آيا آهن. هر عزادار چاهي ٿو مان وڃان ڪربلا. هي ويڻ سنڌ ۾ جٿي به ڪيو آ منهنجي حصي جي ڊوٽي ٿي وئي آ خيرات آ سيڻ. تون گهرو توهان کي عطا ڪندي، منهنجي حصي جي ڊيوٽي ٿي وئي. جناب سيده توهان کي ڪوئي غم نه ڏيکاري، الله سائين توهان کي دنيا جي غمن کان محفوظ رکي، سواء غم شبير جي، ٻيو ڪوئي دنيا تي غم نه ڏسو، جوان جيڪي ويٺا آهيو، علي اڪبر جو نالو کڻان، هڪ دفعو سيني تي هٿ ضرور هڻجو. عزادارو هر ڪوئي چاهي ٿو مان وڃان ڪربلا، مان وڃان ڪربلا، ڪهڙي ڪربلا جتي اڪبر کي سيني ۾ برڇي لڳي، او جتي فروا جي ٻچڙي جي ميندي رلي، جتي غازي لٿو، جتي زينب رني، اتي روئيندو رهان. سائين رضا عباس شاهه جي نوٽ ڪهڙي هئي؟ آخر.